اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، بھائیو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ محترم حضرات، اڄ آپ حضرات کوں انوکھا نرالا کم ݙکھیندے پیوں۔ اتھاں ڳڑ دی تیاری تھیندی پئی ہے ساݙے گاؤں دے وچ۔ تہاکوں آپ حضرات کوں اے نظارہ ݙکھیندوں۔ نظارہ اے ہے جو ڳڑ خوبصورت طریقے دے نال اے تساں ݙیہدے پیو۔ اے بیکو ہے، پیٹر ہے، چلدا پئے۔ اور اے ویلݨا ہے۔ چاچا وی ڳنے لیندا پئے، روہ نکلدی پئی ہے۔ اور ویلݨا وی چلدا پئے، پروں جیڑھا اے ڳڑ وی بݨدا پئے۔ ڳڑ دا نظارہ تہاکوں ݙکھاؤں، ڳڑ دا جو دھواں وی ہے، روہ وی نکلدی پئی ہے، روہ اے ہے۔ اے ایندے وچ روہ آندی پئی ہے، اے ویلݨا ہے، اے ویلݨا ہے۔ چاچا سئیں ڳنے وی لیندے پئن اور تقریباً وگھا توں 1.5 وگھا کمند دا ہے، اتھیں کر ڳڑ دی تیاری وی تھیندی پئی ہے تے روہ نکلدی پئی ہے۔ تھوڑی دیر بعد اے جیڑھا کڑھائی ہے، اے خالی تھی ویسی۔ ولا اے جیڑھی روہ ہے، اے کڑھائی دے وچ سٹیسن۔ کڑھائی کوں جوان جیڑھا پکیندا ٻیٹھے، او اے جوان ہے، چھوہر ہے، بھا شا وی ٻالی پئے۔ تے ڳنے شنے لڳدے پئن، روہ بݨدی پئی ہے، ڳڑ دی تیاری تھیندی پئی ہے۔ ٻہوں بہترین اور خوبصورت ڳڑ دا جیڑھا ایہو ہے، اے وی چاچا جیڑھا ڳنے لیندا پئے، ڳڑ شڑ وی بݨدا پئے اتھیں، بہترین خوبصورت ہے۔ محترم حضرات، ہݨ تفصیل دے نال تہاکوں ݙساؤں جو سب توں پہلے ڳنے کپیندن تے ڳنے کپ تے اتھیں کرا تے سٹ ݙیندن۔ اوندے بعد اپݨا پیٹر بیکو جیڑھی ہے او چلیندن، چلاوݨ دے بعد روہ جیڑھی مکمل تھی ویندی ہے، کڑھائی دے اندر سٹ ݙیندن۔ کڑھائی تہاکوں ݙکھائی ہیسی، او دکھدا پئے کڑھائی جیڑھا ہے، تے روہ اوندے وچ سٹ ݙیندن، تلوں بھا شا ٻلیندن، جیڑھے فل او بھڑک ویندی ہے روہ وچ، مل وغیرہ ہوندی ہے، او کڈھ گھندن۔ ایندے کڈھݨ دے بعد کجھ ایویں ادھے گھنٹے دے بعد او ککو جیڑھی ہے او تیار تھی ویندی ہے۔ ککو تیار تھیوݨ دے بعد ولا مزید بھا جیڑھی ہے او ݙیندن۔ جیڑھی ککو ہے او چیڑ دے اندر ایویں آکھو تبدیل تھی ویندی ہے۔ چیڑ کوں ولا ہک ماترے دے اندر او پا گھندن تے ماترے دے اندر اوں چیڑ کوں اوں قسم دے مادے کوں ٹھریندن۔ ٹھارݨ دے بعد او ڳڑ تیار کریندن۔ ڳڑ جیڑھے ویلے تیار تھی ویندے، پیتھی نما، جیویں او ڳڑ ایویں آکھو کٹیندن، پیتھی نما بݨیندن ڳڑ۔ تے بہترین اور صحیح طریقے دے نال خوبصورت ساݙے اپݨے گاؤں، ساݙے اپݨے علاقے دے اندر ڳڑ دی تیاری ہے جیڑھی او تھیندی ہے۔ تے اے دیہاتی ماحول ہے تے دیہاتی ماحول ہک پرسکون علاقہ ہوندے، جیندے اندر نہ کوئی شور، نہ کوئی شرابہ، کجھ نہیں ہوندی۔ حضرات محترم، ہݨ ݙیکھو کہ شہریں دے اندر ٻہوں سارے لوگ کئی چیزیں نال او ناشتہ کریندن۔ دیہاتی جیڑھے لوگ ہوندن، انہیں کوں صرف چٹنی جو مل ونڄے تاں او وی ناشتہ کر تے اللہ تعالیٰ دا شکر ادا کر گھندن۔ محترم حضرات، اے ڳڑ دی تیاری تھیندی پئی ہے۔ تھوڑی دیر تک اتھاں کر اے جیڑھی روہ ہے، اے کجھ منٹ دے بعد اے ککو دے تبدیل تھی ویسی اور مزید ولا جیڑھے بھا اے ݙیسن، بھا جیڑھی ہے او ککو کوں او چیڑ دے اندر شامل کر ݙیسی۔ ولا ماترا جیڑھا ہے او چا آسن، ککو جیڑھی ہے اے چیڑ وغیرہ اوندے وچ پا تے ٹھریسن۔ اوندے بعد ٹھارݨ دے بعد او ڳڑ بݨیسن۔ محترم حضرات، اساں ہݨ اپݨے ٹاپک دو آؤں، ٹاپک جیڑھا ہے نماز کے احکام کتاب دے وچوں ݙو مسئلے آپ حضرات کوں عرض کر ݙیواں۔ مسئلہ ہک اے ہے جو جائے نماز جیڑھی ہوندی ہے، اوندے اتے بندے جیڑھے نماز پڑھدن، اوندے اتے کعبۃ اللہ دی تصویر ہوندی ہے اور روضہ مبارک دی وی تصویر ہوندی ہے، تے اوندے اتے بندے پیر رکھی کھڑے ہوندن۔ کجھ لوگ ایہو جیہے ہوندن جو جانماز دے اتے پیر رکھ ݙیندن۔ تے آپ حضرات کوں اے اساں ݙساؤں کہ اوندے اتے اگر تساں بے حرمتی دی وجہ کنے پیر ہی رکھدے وے تے نماز ہی پڑھدے وے، تے نماز دے وچ شک ہے جو نماز تہاݙی اتھاں کر نہیں تھیندی۔ جو تساں ہک چیز دی نہ عزت کریندے وے، نہ اوکوں تساں او ݙیکھو کہ ݙسایا ڳئے جو ہک چیز ہے، اوندے اتے کعبہ شریف دی تصویر ہے یا اوندے اتے ہے اے بیت اللہ دی صورت وچ اوندی تصویر، تے تساں اوندے اتے عبادت تساں کیتی رہو، ایں تہاݙی عبادت دے اندر شک ہے، پک کوئی نہیں۔ اچھا، ݙوجھا جیڑھا مسئلہ ہے، او اے ہے جو اگر بندے دے اتے غسل واجب ہے، غسل واجب ہووݨ دے باوجود بندہ درود شریف پڑھ سڳدے۔ ایندے بعد تے صحیح ایویں ہے جو وضو تے غلولی کر گھنے۔ ایندے بعد درود شریف وی پڑھ سڳدے، ٻیاں کوئی دعاواں جیڑھیاں ہوندن او وی پڑھ سڳدے۔ دعاواں پڑھݨ دے بعد اگر اذان ملدی پئی ہے، اذان دا جیڑھا جواب ہے، بغیر غسل دے، اوندے اتے غسل واجب ہے، غسل کینسی کیتا، او اذان دا جیڑھا جواب ہے، جواب وی ݙے سڳدے او بندہ۔ ٻیا مسئلہ اے ہے جو لڑکا اور لڑکی کیڑھے ویلے بالغ تھیندن؟ لڑکا جیڑھا ہے او 12 توں 15 سال ہنے دے درمیان لڑکے کوں اگر احتلام تھئے پہلی واری، او ایویں سمجھو کہ بالغ تھی ڳئے اسلامی حوالے دے نال۔ اچھا، ایندے بعد جیڑھی لڑکی ہے، او 9 توں 15 سال انہیں دے درمیان اگر اوکوں احتلام تھئے پہلی دفعہ، او ایویں آکھو بالغ تھی ڳئی ہے۔ محترم حضرات، آپ حضرات کوں گزارش، التماس ہے کہ ساݙا جیڑھا یوٹیوب چینل ہے شاہد ویلوگ 622، آپ حضرات کوں گزارش ہے جو ساݙے اس یوٹیوب چینل شاہد ویلوگ کوں سبسکرائب کریسو، اپݨی آل نوٹیفیکیشن جیڑھی ہے او وی آن رکھسو، تاکہ روزانہ دی جیڑھی ساݙی ویڈیو ہے او آپ حضرات تک آسانی دے نال پہنچ ونڄے۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں اور ساکوں ہک ݙوجھے دا مددگار فرماوے۔ ایندے بعد تہاکوں ماترے دا آہدے پئے ہاسے، اے ماترا ہے تے ہیندے اندر جیڑھی چیڑ نما مادہ ہوندے، اوکوں ہیندے اندر پیندن۔ ݙیپھیاں وغیرہ وی ہن، انہیں کوں رمبے وی آہدن، تے ہنیں دے نال ایں چیڑ وغیرہ کوں ٹھریندن۔ تے ہیندے وچ اے ماترا ہے، ہیندے وچ ٹھار تے اوندے بعد جیڑھے ویلے او ایویں آکھو مائع ہوندے، مائع جیڑھا ہے او ٹھوس دے اندر، ٹھوس دی شکل تبدیل کر گھندے۔ ٹھوس دی شکل دے اندر او پہنچ ویندے، جیڑھے ویلے ٹھوس بݨ ویندے او اوکوں ولا ڳڑ دی شکل دے اندر اوکوں کپیندن، اوندیاں پیتھیاں بݨیندن۔ پیتھیاں بݨاوݨ دے بعد اوکوں ڳٹو دے اندر کوئی چیز دے اندر محفوظ کر گھندن۔ تے چاچا، تساں ہݨ اے ݙساؤ جو اے جیڑھا کڑاہ ہے، کتنے گھنٹے دے وچ اے تیار تھی ویندے تقریباً؟ 1 گھنٹے۔ جی؟ 1 گھنٹے۔ 1 گھنٹے، ماشاءاللہ۔ ہݨ ݙیکھو، روہ پاوݨ دے بعد کڑاہی دے اندر، روہ پاوݨ دے بعد بھا شا وی ٻلیندن، تے اے جیڑھا کڑاہ ہے، 1 گھنٹے دے اندر اندر اے مکمل تیار تھی ویندے۔ ککو وی 1 گھنٹے دے اندر اور چیڑ وغیرہ او جیڑھی ہے، او وی 1 گھنٹے دے اندر او تیار تھی ویندی ہے۔ 6 مݨ پاݨی ہوندے، 6 مݨ۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کڑاہی دے اندر چاچا جی فرمیندے پن جو 6 مݨ مکمل، پورا 6 مݨ پاݨی روہ جیڑھی ہے، او پاتی ویندی ہے۔ اور ایکوں جیڑھا بھا شا وی ٻلیندن، ایکوں سکیندن۔ چاچا سائیں، اے ݙسو جو اے 6 مݨ جو پاݨی وغیرہ اے سکیندے وے، تہاکوں جیڑھا ڳڑ ہے، او کتنے کلو ونڄ بچدے ایݙوں؟ 30 کلو۔ اچھا جی، ہݨ ݙیکھو، 6 مݨ روہ جیڑھی ہے، اوکوں سکا سکا تے، خجل خواری کر تے، تقریباً اے 30 کلو ڳڑ جیڑھا ہے، او بݨ ویندے، 30 کلو۔ تے اگر تساں ڳڑ نہ بݨاؤ تاں ولا ککو جیڑھی ہے، ککو پورے کڑاہی کوں پا گھنو، او کتی کلو بݨدی ہے؟ 40 کلو۔ اچھا، ہݨ ݙیکھو، 30 کلو ڳڑ، او مکمل جیڑھا کڑھایا ہے، اے اگر اے ڳڑ دی صورت وچ تبدیل کیتا ونڄے، اے ونڄ بݨدے 30 کلو ڳڑ۔ تے اگر پورے کڑھائے کوں، 6 مݨ دے کڑھائے کوں تبدیل کر ݙیوں ککو دی شکل وچ، ککو ونڄ بݨدی ہے 40 کلو۔ مثال ہے 1 مݨ، تے ہاں، 1 مݨ، 6 مݨ کوں سکیندے سکیندے، خجل خواری کریندے، اے 5 مݨ کوں سکا تے او، ایویں آکھو، 6 نائیں 40 کلو جیڑھی او ککو، ایویں آکھو، ککو بݨ ویندی ہے، اتنا گھنٹہ، سوا گھنٹہ دے اندر اندر۔ ہݨ ݙیکھو، اے ہن ساݙے کسان، اے ہن ساݙے اہل علاقہ والے کسان، اے ہن غریب طبقہ دے لوگ، جیڑھے جو محنت کوں، مشقت اور اللہ تعالیٰ دی رحمت دے نال محنت کریندے کریندے اپݨے رزق کوں حلال وی کریندن۔ اور ہݨ ݙیکھو، ایݙیں کر اے شودے نہ کوئی پڑھے لکھے نہ کشا، اپݨے ٻالیں دا ٹکر ڳولݨ دی خاطر اے کجھ کریندے پن۔ تے ہر بندہ اپݨے گھر بار کوں چھوڑ تے آ ویندے، اپݨے ٻالیں دا ٹکر روٹی تلاش کرݨ دی وجہ کنے۔ نوکریاں تے او ہن قسمت تے، او کئی بندے کوں ملدین۔ تے ہݨ ݙیکھو، تقریباً اے چاچا جی اگر زور لاون تاں پورے ݙینہہ دے اندر ست توں اٹھ چاچا پتوں نکل ویندیاں ہوسن نا؟ ست پتوں۔ پورے ݙینہہ دے اندر سویرے کنے لا تے شام تک اے اگر اپݨا زور لاون، ست پتوں آرام نال بݨا گھندن، ست دفعہ ایویں آکھو کڑاہے کوں گرم کریندن، ایکوں ولا پلٹیندن، ولا گرم کریندن، ولا پلٹیندن۔ تے ہݨ ݙیکھو، اے ہک مشقت ہے۔ تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمیندن جو جیڑھے ویلے مزدور دا جیڑھا پگھر ہے، او جیڑھے ویلے تلے پگھر دے قطرے ہن جیڑھے او تلے کردے پئے ہوون، مزدور دی جیڑھی محنت ہے، مشقت۔